نبی علیہ السلام فرمیندن، میں مسجد اقصی اچ داخل تھیاں تے بڑی بھیڑ ہئی، بڑا رش ہئی، صفاں بݨیاں ہویاں ہن، تے میں وی آخر اچ، آخری آخری صف اچ، تے آخری صف اچ، آخر اچ میں ونڄ کے کھڑا تھی ڳیاں، تے میں پچھے، جبریل، اے کون ہن؟ تے حضرت جبریل آہدن، آدم نبی توں گھن کے حضرت عیسیٰ نبی تک اے 1,24,000 نبییں دیاں صفاں بݨیاں ہویاں ہن۔ اللہ سارے پیغمبریں کوں اڄ اکٹھا کیتا ہویا ہے۔ کیوں نہ کریا؟ آمد جو دلہے دی ہئی، کیوں نہ کریا اکٹھا؟ آمد جو سید الانبیاء دی ہئی، کیوں نہ اکٹھا کریا؟ نبی کریم علیہ، اچھا، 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 نبی ہے، اے خیر ہے، کیوں کھڑن؟ اے نماز the time تھیوݨ والا ہے، نماز تھیوݨی ہے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، میں وی کھڑا ہو ڳیاں، ہݨ میݙے دل خیال آئے، اڄ پتہ نہیں کیندی امامت ہے تے کیندی اقتدا اچ نماز نصیب تھیندی ہے۔ ہو سڳدے حضرت آدم نبی کوں حکم ہووے، اللہ پاک نے ساݙے بابے جی کوں اپݨے ہتھ نال بݨایا، تے ہو سڳدے اللہ اعزاز اڄ آدم نبی کوں ݙیوے۔ وت خیال آئے، ہو سڳدے حضرت ابراہیم خلیل ساری دنیا دے امام بݨے ہن، انی جاعلک للناس اماما۔ ہو سڳدے حضرت ابراہیم کوں حکم ہووے۔ آمنہ دے لال فرمیندن، اوئے مسلمانو، تہاݙے میݙے پیر فرمیندن، ساری کائنات دے تے جڳ دے حضور فرمیندن۔ میں جاں سوچیندا کھڑا ہامی، حضرت جبریل وی اچی جا تے چڑھ ڳئے تے آکھے نے، اللہ دے نبیو، صفاں سدھیاں کر گھنو، امام الانبیاء تشریف گھن آئے۔ اتھوں سݨائے، اتھوں مغالطے دور سارے۔ کݙاہیں نہ آکھیں اہل حدیث وہابی بے پیرے ہن تے نبی کوں نہیں منیندے تے گستاخ ہن۔ جیڑھا سارے نبیاں دے اڳوں امامت والے مصلے تے نبی کوں کھڑاوے، او نبی دا گستاخ نہیں تھی سڳدا۔ انہیں سݨی ذرا، مغالطے دور۔ اڄ تیکوں ہک ٻیا مغالطہ وی کلیئر کریساں۔ اللہ کرے من گھنے، منݨ اللہ تعالیٰ دی توفیق نال ہی منیسیں۔ نبی سئیں فرمیندن، ول جبریل نے میݙا ہتھ پکڑے، ݙیہدے نہیں وے ذرا، میݙا ہتھ پکڑے نے، آکھے نے، سوہݨیا، آؤ، اے سارے نبی تہاݙی انتظار اچ ہن، تہاݙے ہنجیں آدم دی کیا مجال کہ مصلے تے کھڑ کے نماز پڑھاوے۔ سبحان اللہ۔ میں پورے جمعے اچ جملہ الیندا رہواں، حق ادا نہیں تھیندا۔ تہاݙے ہنجیں حضرت خلیل دی کیا مجال۔ تہاکوں نہیں سمجھ آئی؟ جمعے اچ سبحان اللہ ویسے تاں نہیں آکھݨی چاہیدی، لیکن اڄ چپ نہیں کرݨی چاہیدی۔ ڳالھ سمجھائے ذرا، ڳالھ سمجھائے ذرا۔ ہک فرقہ ہے دنیا اچ، پاکستان اچ، جیڑھے آہدن نبی سئیں ہر جا تے حاضر ناظر ہن۔ تھوڑی دیر واسطے میں آہداں ٹھیک آہدے پئے ہو، حاضر ہن۔ اگر حاضر ہن ہر جا تے، ایندا مطلب ہے مسجد اچ ہی حاضر ہن کہ کائنی؟ ایندا مطلب ہے جمعے والے ݙینہہ وی حاضر ہن کہ کائنا؟ تے جمعے والے ݙینہہ وی اگر حاضر ہن، تہاݙی ڳالھ منٹ واسطے من گھنداں، نبی دے ہونجیں تیکوں کہیں جرات ݙتی ہے منبر تے کھڑ کے جمعے دا خطبہ ݙیوݨ دی؟ تیݙی ڳالھ من گھنداں، حاضر ہن، حاضر ناظر ہن۔ تے گستاخی، نبی دے ہونجیں مصلے تے چڑھݨ دی تیکوں کہیں اجازت ݙتی ہے؟ اتھاں بیت المقدس اچ تے نبی سارے حاضر ناظر ہن، ساݙا نبی وی حاضر ناظر ہا۔ اللہ نے فرمایا، کوئی نبی امام الانبیاء دے ہونجیں مصلے امامت تے آ سڳدا؟ ٻولو، اتھاں کوئی مینجی چڑھ سڳدے؟ اچھا، کݙہیں جمعہ پڑھو انہاں دے پچھوں ونڄ کے، کݙہیں ونڄو، او جمعے دے بعد اٹھی کھڑسن سارے، ایویں ہتھ ٻدھ کے سلام پیش کرو بھئی سڄے کھٻے والے سارے۔ کیا ہے؟ بھئی نبی سئیں تشریف گھن آئن۔ بھئی نبی سئیں کوں اپݨے جمعے اچ ٻلہائی ٻیٹھا رہ ڳئیں مقتدیاں وچ، کہ او تیݙا خطبہ سݨن ٻیٹھے۔ ایندا مطلب ہے توں منبر تے ہاویں، نبی سئیں تیݙے مجمعے اچ ٻیٹھے ہن۔ ایندا مطلب ہے توں اعلیٰ ہیں، نعوذ باللہ، توں افضل ہیں۔ اوئے نبی کریم علیہ السلام دا وجود پاک روضے وچ ہے، روضہ دلیل ہے جو نبی ہر جا تے حاضر ناظر نہیں۔ روضے وچ ہے آپ دا وجود، اور آپ دی روح اعلیٰ علیین وچ ہے۔ نبی سئیں دا ہتھ جبریل نے پکڑے۔ ایݙے ݙیکھو، ہو سڳدے معراج پورا نہ بیان تھیوے۔ ایݙے ݙیکھے، مسجد اقصیٰ اچ 1,24,000 نبیاں دی موجودگی اچ جیڑھے نبی دا ہتھ پکڑوا کے رب نے مصلے تے کھڑا کے امام اعظم بݨائے، اساں اہل حدیثیں دا اوہو امام ہے۔ منیندے ہو؟ اینجھے امام دے بعد ول کیا ضرورت ہے کہیں امام کوں لبھݨ دی؟ اینجھے پیر تے رہبر دے بعد ول کیا ضرورت ہے کہیں پیر تے رہبر کوں لبھݨ دی؟ اساں ہر اوں امام دی تکریم کرݨ ڄاݨدے ہیں جیڑھا امام ساݙے ایں امام الانبیاء دا اطاعت گزار ہووے، جیڑھا پیر ساݙے جڳاں دے پیر دا اطاعت گزار ہووے۔ نبی سئیں نماز پڑھائی، کیا پڑھائی؟ بولو یار۔ ہک لفظ ہے امام اعظم، کیا لفظ ہے؟ بولو یار۔ سب توں وݙا امام، سب توں وݙا۔ کجھ لوگ میرے بھرا آہدن کہ امام اعظم فلاں امام ہے، سمجھ آئی ہے؟ اساں آہدے ہیں دنیاوی مخلوقات وچوں امام سارے بݨ سڳدن، تھی سڳدن۔ ابو حنیفہ رحمہ اللہ امام ہن، انہاں دی امامت وچ کوئی شک نہیں۔ امام شافعی رحمہ اللہ امام ہن، انہاں دی امامت وچ کوئی شک نہیں۔ امام احمد بن حنبل امام ہن، انہاں دی امامت وچ کوئی شک نہیں۔ امام مالک رحمہ اللہ امام، امام بخاری رحمہ اللہ امام، صحاح ستہ ائمہ امام ہن۔ لیکن امام اعظم صرف ہک ہستی ہے، او ہے جناب محمد رسول اللہ۔ تساں آکھسو دلیل، میں آکھساں وݙے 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 امامیں تے نبییں دے ہوندیں جیڑھا مصلے تے کھڑ کے نماز پڑھاوے، او کون ہوندے؟ ٻولیندے نہیں۔ او کون ہوندے؟ ہݨ اڄ مسئلہ سمجھ آئے، امام اعظم کون ہن؟ بولو بھائی۔ نبی کریم علیہ السلام نماز پڑھائی تے سارے نبیاں نماز پڑھی۔ عام طور تے اعتراض کیتا ویندے، نبییں نبی دے پچھوں نماز پڑھی آئی، لیکن سورۃ فاتحہ کائنا پڑھی نا۔ سورۃ فاتحہ ثابت کرو۔ مقتدییں اگر اتھاں پڑھی نے، میں کہ کائنی پڑھی۔ انہاں کہ ول انہاں دی نماز تھی ڳئی ہے، جی ہاں تھی ڳئی ہے۔ تے ول ساݙی وی تھی ڳئی ہے۔ میں کہ ساݙی نہیں تھیندی، ساݙی فاتحہ دے بغیر نہیں تھیندی۔ نبییں دی ہو ڳئی ہے۔ تساں آکھسو او کیویں؟ کیونکہ جیڑھے ویلے نبییں کوں ساݙے نبی نماز پئے پڑھیندے ہن تے ساݙے نبی دے پچھوں سارے نبی نماز پئے پڑھدے ہن، اوں ویلے سورۃ فاتحہ اڄاں تک نازل ہی کائنا تھئی۔ تہاکوں سمجھ نہیں آئی؟ اے تاں اڄاں نبی سئیں معراج تے ویندے پئے ہن، معراج توں واپسی آئن تے نماز ملی ہے، نماز ملی ہے، ولا نماز دا طریقہ، ول سورۃ الفاتحہ دا نزول، سورۃ البقرہ دے آخری ݙو آیتیں دا نزول۔ فاتحہ ہائی کائنا تاں پڑھن کیویں نا؟ کیویں پڑھن نا بھئی؟ انہیں کوں اساں آہدے ہیں، چلو مقتدی، نبی مقتدی جیڑھے ہن، انہاں کوئی نہیں پڑھی۔ کیا ساݙے نبی سئیں پڑھی ہئی؟ تساں آہدے ہو نا بھئی امام پڑھدا کھڑے کافی ہے۔ نبی سئیں ساݙے امام ہن، امام ہن دی حیثیت نال ساݙے نبی سئیں پڑھی ہئی؟ او آہدن پڑھی ہوسی۔ ول اساں آہدے ہیں نبی سئیں پڑھی ہوسی۔ ایندا مطلب ہے نہ انہیں کے دلیل، بس اتنا ذکر ہے، ݙو رکعت نماز تھئی ہے، جیویں تھئی ہے اللہ کوں بہتر پتہ ہے۔ فاتحہ اوں ویلے آئی کائنا آئی؟ تے جیڑھے ویلے فاتحہ ڳئی ہے آ، میرے نبی سئیں ول ݙتے فرما، لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ او لوگو، کوئی امام ہے، کوئی مقتدی ہے، نماز پنجگانہ ہے، نماز عیدین ہے، نماز جنازہ ہے، فاتحہ دے بغیر نماز نہیں تھی۔ فاتحہ چھوڑ ݙیو، نماز وچ رہندا کجھ نہیں۔ پڑھی کرو، اپݨی نماز کوں ٹھیک کرو۔ نبی سئیں فرمائے، فہی خداج، فہی خداج، فہی خداج۔ بغیر فاتحہ دے نماز ایویں ہے، ایویں ہے جیویں ڳئوں ہے نا، ڳئوں یا منجھ یا کوئی جانور حاملہ تھیوے، ڳبھݨ تھیوے، ٻال دی امید ہووے تے ڄاوے نہ تے ٻال پہلے ڈھہہ پووے، اوکوں تساں کیا آہدے ہو؟ کیا تھی ڳئی ہے؟ ترب پئی ہے۔ کیا تھی ڳئی ہے؟ جیڑھا بندہ نماز وچ فاتحہ نہ پڑھے، اوندی نماز کیا ہے؟ تربی ہوئی۔ سمجھ آ ڳئی ہے؟ اے ہے فہی خداج دا معنی۔ اوندی نماز تربی ہوئی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، تے میں نماز پڑھائی، نماز دے بعد حضرت جبریل میرے سامݨے کھیر دا پیالہ گھن آئن، تے نال شہد دا پیالہ آئی، تے نال شراب دا پیالہ آئی۔ نبی کریم فرمیندن، ترائے پیالے سامݨے آن، تے میں کھیر چاتے می، دودھ چاتے می، چا کے پی چھوڑیا می، تے باقی میں کہ اپݨے کے رکھو۔ حضرت جبریل آہدن، سوہݨیا، تساں فطرت دا انتخاب کیتے، اللہ وی ایہو کجھ چاہندا، تساں دودھ پیوو تے تساں دودھ چݨ کے اپݨی امت واسطے آسانی پیدا کر ݙتی ہے۔ دودھ چوݨݨ فطرت ہے، دودھ بندے دے جسم دی پوری غذا ہے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، ول پوڑی لائی ڳئی ہے، میں اوں پوڑی تے چڑھیاں۔ حضرت جبریل آہدن، انطلق، اللہ دے نبی چلو۔ چلدے ڳئے، چلدے ڳئے، زمین توں گھن کے آسمان تک دا فاصلہ 500 سال دا فاصلہ ہے۔ اللہ دے نبی فرمیندن، پڄ ڳئے۔ حضرت جبریل نے دروازہ کھڑکایا۔ انہیں پچھے، کون؟ انہیں کہے، جبریل۔ نال کون؟ انہیں کہے، نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انہیں کہے، اے آوݨ دا حکم تھئے؟ حضرت جبریل آہدن، جی ہا۔ آکھݨ لڳن، مرحبا، اساں پہلے آسمان دے سارے فرشتے اللہ دے ایں عظمت والے مہمان دی انتظار اچ ہاسے۔ آسمان دا دروازہ کھلے، آسمان دا دروازہ کھلے۔ حضرت نبی سئیں آہدن، میں داخل تھیاں تے میں ݙٹھے ہک بندہ لمبی جئی قد نال ٻیٹھا ہویا ہے، چٹے کپڑے پاتی ٻیٹھے۔ میں پچھے، جبریل، اے کون ہے؟ انہیں آکھیا سئیں، اے حضرت آدم علیہ السلام ہن۔ سڄے ݙیہدے ہن، کھلدے ہن، کھٻے ݙیہدے ہن، روندے ہن۔ میں پچھے، اے کیوں، ایں کیا کیفیت ہے؟ تے میکوں جبریل آکھے، سوہݨا، سڄے اپݨے اولاد وچوں جیڑھی اولاد جنتی ہے، انہاں کوں ݙیکھ کے کھلدن، خوش تھیندن، تے جیڑھی اولاد جہنم وچ ہے، انہاں کوں ݙیکھ کے روندن۔ اے انہاں دی کیفیت ہے۔ اے پہلا آسمان، ول ایویں ݙوجھا، تریجھا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، کیا تھئے، کیا نہیں تھیا، وت انشاءاللہ زندگی تے ہک لمبی بات ہے۔ اڳلا حصہ زندگی رہی تے ایں فروری دے چوتھے جمعے مرکز ابراہیم گارڈن ٹاؤن تہاکوں سݨا ݙیسوں۔ ہݨ تساں پورا مہینہ انتظار اچ ودے رہوائے تے زندگی رہی تاں انشاءاللہ اڳلا حصہ، نبییں کیڑھے کیڑھے نال ملاقات ہوئی، رب نے تحفے کیا ݙتے، جہنم دے کیڑھے منظر، جنت دے کیڑھے منظر، نبییں دے پیغامات کیا ملین، واپسی ولین تے واپسی مکے دے حالات کیا ہن، صحابہ دے کیا ہن۔ زندگی رہی تے فروری دا چوتھا جمعہ مرکز ابراہیم گارڈن ٹاؤن، انشاءاللہ ایہا بات تہاکوں مزید سمجھیسوں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔